Bonjour à tous, la partie d'aujourd'hui qu'on va traiter concerne les fossiles et la fossilisation. Tout d'abord, qu'est-ce qu'un fossile? Un fossile, c'est le reste d'un animal ou d'un végétal qui a été conservé au cours des temps géologiques. Le plus souvent, ce sont les parties dures qui sont fossilisées. يعني الفوسيل أي الأحفور هي عبارة عن بقايا حيوان أو نبات تم حفظه خلال زمن جيولوجي. في غالب الأحيان يعني كيكون هاد لي بارتي أي هاد الأجزاء اللي محفوظة كتكون دور أي كتكون صلبة. باسكو لا كانت يعني فراجيل ولا يعني دغيا غادي يفا سو كاسي ما غاديش تكون محفوظه. هذاك الشيء يعني من بين الشروط ديال هاد التحجر اي فوسيليزاسيون اللي غادي نشوفو ابري. من الشروط ديالو هو انه خاص يكون هاد لانيمال وبيان هاد لو فيجيتو خاص يكون يعني دور، الاجزاء ديالو غتكون صلبه. Chez les animaux, il s'agit des parties minérales telles que os, dents, coquilles, qui sont conservées. Plus rarement les parties tissulaires, comme plumes, tissus mous. بالنسبة للحيوانات الأجزاء اللي كيتم الحفاظ عليها في هاد لي فوسيل هي العظام مثلا الأسنان، ونادرا ما زعما هاد لي بارتي تيسولير مثل الريش يعني يتم الحفاظ عليها في لي فوسيل. بالنسبة للنباتات لي بارتي اللي كيتم الحفاظ عليها هي مثلا الخشب لو بوا مثلا سيغتان غران حبوب اللقاح بلو غارمون لي فوي يعني بندرة يعني كنلقاو الأوراق يتم الحفاظ عليها في يعني صخور رسوبية. توجور حنايا باش اونتر بارونتيز حنايا لي فوسيل ما كنلقاهمش في لي روش ماغماتيك ولا لي روش ميتامورفيك ولا لي فوسيل توجور كيكونوا في لي روش سيديمونتير. On distingue deux types de fossiles. On parle de fossiles stratigraphiques et fossiles de faciès. Un fossile stratigraphique est un fossile caractéristique présent en grand nombre dans une couche géologique, ayant vécu pendant une période relativement courte et permettant de dater avec précision une couche géologique. بالنسبة لهاد الفوسيل stratigraphique كتميز يعني هي موجودة بأعداد كبيرة في طبقة جيولوجية وعندها واحد لا دوري دو في يعني كتعيش لفترة زمنية قصيرة نسبيا، ولو بوت ديالها يعني تمكن من تحديد طبقة جيولوجية بدقة. يعني عندها باش تعرفوا بصفة عامة هاد الآخر كتميز بواحد الفترة زمنية يعني عاشت يعني فترة زمنية صغيرة وبيان قصيرة، وعندها واحد التوزيع جيولوجي واسع كيكون واسع. بالنسبة للفوسيل de faciès هو العكس de stratigraphique. Un fossile ayant vécu une période relativement large il a une courte répétition géologique. هذا عاش واحد الفترة زمنية واسعة، عنده واحد longue durée de vie و عنده واحد يعني توزيع جيولوجي قصير. البيت ديالو اي الهدف ديالو هو تمييز يقوم يعني يميز واحد الوسط الترسب يعني caractérise un milieu de sédimentation particulière. بالنسبة لا fossilisation il désigne le processus de formation des fossiles. بصفة عامة هاد لا fossilisation التحجر يعني يشير إلى عملية تكوين الحفريات، هو اللي غادي يقول لنا يعني كيفاش يتم يعني تكون هاد لي فوسيل. Parmi les étapes de la fossilisation أي التحجر l'animal meurt son corps se dépose au fond de la lac. عندنا هنا الحيوان كيموت والجسد ديالو كيترسب في قاع البحيرة. les parties molles comme la peau chair se décomposent. الأجزاء ديالو مثل الجلد واللحم كتحلل. puis des sédiments se déposent sur le squelette de l'animal pendant des siècles. هاد كترسب الرواسب على هاد هيكل الحيوان بعد مرور يعني قرون. après des milliers d'années les sédiments se transforment en pierre ainsi que les os. le fossile est formé. يعني بعد آلاف السنين كتحول هاد الرواسب إلى حجر وكذلك تتحول إلى عظام ثم يتم تشكيل هاد الأحفور. érosion des couches géologiques pendant la formation des montagnes كيوقع واحد l'érosion أي تآكل الطبقات أثناء تكوين الجبال. alors finalement le fossile est découvert كيتم اكتشاف هاد الأحفور.